الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. برادران عزیز، مروچی ما شمئے خدمتا سورہ احزاب ءِ نہمی رکوع ءِ یک نہایت ہی اہمیں آیتے تلاوت کتا۔ ہرچی کہ ممکن بیتکاں مروچیگیں مجلسا ما ہمے آیت ءِ سلسلہ ءَ چیزے شمئے خدمتا بیان پیش کنگ لوٹاں۔ اللہ ءِ درگاہ ءَ چہ دعا ایں کہ خدا مارا شمارا وتی کلام ءِ فہمگ ءِ توفیق بدنت اور پدا مارا شمارا اللہ تعالی عمل کنگ ءِ ہم سعادت نصیب۔ اے آیت ءِ توکا خطاب خدایا وتی ہما بندہاں کتا کہ آ مومن اور مسلمان، اور ہمے لسٹ ءِ توکا ما شما بھی شامل ایں۔ ما ہم دعویٰ کنیں کہ ما مومن ایں، ما مسلمان ایں۔ تو اے لحاظا خدا ءِ اے خطاب مارا شمارا بھی شامل ایں۔ اللہ تبارک و تعالی دو چیزیں مارا حکم دئیگ ایں اور آئی ءِ پدا نتیجہ ءَ بھی مئے دیما ظاہر کنگ ایں کہ اگر شما اے دوئیں ہبرانی سرا عمل کو تو شمارا اشی ثمرہ اور فائدہ چی رسی۔ دوئیں چیز کجاما؟ یکے تقوی اللہ اور دومی قول سدید۔ اے دو چیز خدا حکم دئیگ ایں۔ تقوی اللہ یعنی اللہ فرمائنی کہ ظاہرا، باطنا، سرا، علانیہ، خفیہ و ظاہر، ہر جا و ہر کجا منی خوف، منی ترس، منی بیم شمئے دل ءِ توکا بہ بیت۔ دانکہ اے چیز پیدا نہ بی، شما یک قدمے دیما شت نہ کنے۔ صحیح راہ ءِ سرا کدی گامزن بیت نہ کنے، دانکہ شمارا تقوی ءِ روشنی، روشنیں چراگ گون نہ بی۔ تقوی ءِ روشنیں چراگ دانکہ شمارا گون نہ بی، شما یک کشکے بی، یک قدمے ہم سیدھیں کشکا شت نہ کنے۔ ضرور یک کڈے توکا کپے، شترے، سنگے لگی، ڈوکے لگی پادا، راہ چہ رد کنے، غلطیں راہی ءَ روئے، دانکہ ترا چراگ روک نہ۔ وقتے کہ اے چراگ ترا روکیں گون ایں، گڑا فرمائنی کہ دومی چیز ہمیشی کہ وتی زبان ءَ چہ قول سدید گوش، روشنی ترا گون، منزل تو وتی دیستا، گڑا اے زبان اشیارا ہمیشہ صحیح ہبر، سیدھیں ہبر، راستیں ہبر، تچکیں ہبر، اے زبان ءَ چہ ادا بکن۔ پرچہ اللہ فرمائنی کہ من سیدھیں ہبر دوست بی۔ واللہ یقول الحق وهو یهدی السبیل۔ واللہ یقول الحق وهو یهدی السبیل۔ اللہ فرمائنی کہ منی ذات ءَ را بچار کہ ما ہمیشہ سیدھیں ہبر کناں، تچکیں ہبر کناں اور مردمانا تچکیں راہ سوج دیاں، کدی آیانا غلطیں راہ سوج نہ دی، سیدھیں کشکا ما آیانا سوج دیاں۔ تو وقتے کہ منا یک چیزے کہ من وت اختیار کتا، من شمارا بھی ہمیشی حکم دیگا آں۔ چنانچہ فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اے ایمان والیاں، اے مومنیں بندہاں، اے مسلماناں، اتقوا اللہ، اللہ چہ بترسے، خدائے خوف، ہمے چراغ ءَ وتی سینہ ءِ توکا روشن بکنے، تاکہ شما وتی راہ ءَ را گچینت بکنے۔ اور وقولوا قولا سدیدا، ہر ڈولیں حالات پیش بیاینتیں، زبان ءَ چہ ہمیشہ تچکیں ہبر بکنے، زبان صحیح ہبر بکن، دروگ مبند، غیبت مکن، چغلی مجن، منافقی مکن، یکی ءَ نقصان دئیگ ءِ واسطہ فضولیں تجویز پیش مکن، اور ہمیشہ یا خاموش بہ بے، اور اگر خاموش نہ بے تو سیدھیں ہبر بکن، صحیح ہبر بکن۔ صحیح ہبر کت نہ کنے، زبان ءَ قفل بجن، گنگ بہ بے، کم از کم گناہ چی تو بچے۔ اگر نہ، گڑا صحیح ہبر بکن۔ عزیز محترم، اللہ فرمائنی کہ اے دوئیں چیزانی سرا اگر شما سختی سرا عمل کو، گڑا من شمارا دو نور دیں، دو نور، نورانیت شمارا دو چیز، دو نورانی چیز دیں شمارا۔ کجام؟ یکیشی یصلح لکم اعمالکم۔ سبحان اللہ۔ یصلح لکم اعمالکم۔ ہر ودی کہ تقوی چراغ شمے سینہ ءَ روک بی، ہر ودی کہ شمے زبان کہ استیں قول سدید گوشگا لگے، تو اللہ فرمائنی کہ شمے عملانا من وت نیک کناں۔ یصلح لکم اعمالکم، اللہ شمے عملانا نی اصلاح کنتیں، نیک کنتیں آیانا، تو یکی ای نور شمارا رسی کہ شمے عمل نیک بے۔ زبان کہ شر بی، عمل نیک بے۔ اور دومی نور شمارا من این دیاں کہ ویغفر لکم ذنوبکم، شمے گوستگیں گناہانا معاف کناں، گوستگیں غلطی و لغزشانا درگزر کناں، معاف کناں۔ تو ای چونیں یک زبردستی انعامے کہ خدا وتی بندیانا دنتے، عالی شانیں انعامے۔ مردم عمل نیک بباں اور مردم گناہ بخشگ بباں، گڑا بندہ دگہ چی لوٹی؟ اور اشی اے دوئیں دولت رسنتے صرف بہ دو کار کنگا، یکی تقوی اللہ، یکی قول سدید۔ اے دو چیزا چی اے چیز حاصل بینتے، گران نہ، ارزان۔ اور فرمائنیتے، دار و مدار کامیابی خدائے حبر زیرگ۔ من شمارا یک حکم دا، اگر شما منی حبر زرت تو دنیا اور آخرت فوز و فلاح اور کامیابی شمارا نصیب بی۔ اگر شما منی حبر نہ زرت تو شما ادا بھی خائب و خاسر، قیامتا بھی خائب و خاسر و برباد بیتا۔ چنانچہ فرمائنی، ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ہر شخصے کہ اللہ حبرارا بزیری اور اللہ رسول حبرارا بزیری، فقد فاز فوزا عظیما، تو آ کامیاب، مزنیں کامیابی آئی را بزاں دست کپتا، ادا بھی کامیاب، قیامت بھی کامیاب۔ نیک بختیں انسان ہمایا کہ وتی رب حبر زیرنتے، وتی اللہ وتی خالق حبرارا قبول کننت اور آئی سرا عمل کننتے۔ اور خالق حبر مردمارا رسنتے بہ رسول اللہ ذریعہ چی، بہ اللہ محبوب نبی ذریعہ چی مارا خدا حبر رسنتے۔ تو نبی حبر زیرگ بھی خدا حبر زیرگی۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ، کسیا کہ رسول حبر زرت آئی بزاں خدا حبر زرت۔ تو عزیزان محترم، یہ تو بیتی آیتانی تشریح اور ترجمہ۔